دوستو، السلام علیکم۔ کیا حال ہے دوستو؟ امید کریندے خیر خیریت نال ہوسو۔ دیس پردیس تے رہݨ والے تمام دوستیں کوں میں ناچیز دا سلام۔ میں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دا ماݨ۔ کیا حال ہے سئیں؟ دوستو، کوڑ دے منہ وچ دھوڑ۔ اے کہاوت تاں سݨدے ہاسے، کوڑ دے منہ وچ دھوڑ، لیکن کوڑ کوں اتنا ودھا ݙتا ڳئے کہ سچ لک ڳئے۔ سچ دا نام و نشان نہیں رہیا۔ کوڑ کݙیں سݨنا ہووے تاں کوڑ، اینجھا کوڑ فواد چوہدری کنوں سݨو، جیندی ہر ڳالھ سچی لڳدی ہے، لیکن ہوندا 100% کوڑ ہے۔ کوڑ کوں اینجھے انداز نال بیان کریندے، فواد چوہدری تھی ڳیا، او شہباز گل تھی ڳیا، اینجھے کوڑ مریندن کہ بندے کوں سچ لڳدے۔ ساݙا تاں تیل نکل ڳئے۔ تیل کیویں؟ تیل مہنگا تھئے، تیل نکلے۔ ایویں تیل تے نہ نکلدا ہا، لیکن تیل مہنگا تھئے، تیل نکل ڳئے۔ غربت ہے، بے روزگاری ہے، کم کائنی، کاروبار کائنی، کوئی ملازمت کائنی۔ ساری حکومت اتنی بے حس تھی ڳئی ہے، ہر ڳالھ تے کوڑ، ہر ڳالھ تے کوڑ، ایݙے وݙے کوڑ کہ تساں سوچ ہی نہیں وے سڳدے۔ یار کیا کریں؟ غریب او ایویں تھی ڳئے کہ غریب شودا رل ڳئے۔ مزدور ہے کیا کر سڳدے؟ کسان کیا کر سڳدے؟ 7000 روپے دی ڈی اے پی دی بوری تے او کݨک رہاوے۔ کتھوں آنے 7000 تے ڈی اے پی دی بوری گھنے تے کݨک رہاوے؟